بہ ضلع سورینا، دیم پہ مکہ ءِ دربندا، مین ءِ نوہتاں شہیگان، ساہیل بہ بیت نیم روچان، روچ کہ گواسر و بیگاہان، ہانی گوشگیں دلبریں زہیر من ءَ نئیل انت۔ دلبریں زہیر شہیگان، کپتاں ترانگاں شہیگان، بری در جنک و زرتگ، ریکی فلہی درکپتان، دریائی کناری رپتان، دیرگند من زرا شانک داتان۔ ہئے ہئے او دل تو ہانگلا ایکیم نہ بئے۔ ہئے ہئے او دل تو ہانگلا ایکیم نہ بئے۔ سکے چو سنگا و نسیحے چو آہنا۔ سکے چو سنگا و نکانٹے چو پمبہا۔ دائما چک پروشے پہ ما زمزیل ماہپرا۔ واجہ ملا محمود ءِ بیان انت کہ شے مرید ءَ وتی نام شے پیر بخش کتا، منی سکیں خاصیں دوستیں مردمے بیتا۔ ماہی ءِ بند و بوگانی داگاں چہ ما سمجھتا و گوشتا کہ شے مرید وتی نام ءَ نہ دیگیں۔ البتہ اے گپ ءَ ما گوشت کنیں کہ اے شے مرید یا اے شے پیر بخش کہ ادا چبریکانی ءِ قبریں، اے ہما شے مرید ءَ چہ متاثر بیتگیں مردمے یا ایشی ءِ گوما ہنچیں واقعہ یے بیتا کہ آ شے مرید ءِ گوما بیتا۔ بزاں اے ہمائی ءَ چہ متاثر بیتا، ایشی ءَ وتی بند و بوگ داگ کتگاں، ایشی ءَ ہانی ءِ شعر یات کتگاں و ہر جاہ کہ ترتا ہانی ءِ شعر دپگال کتگاں، ملنگ و مستانگیں مردمے بیتا۔ ما واجہ اشکتگ کہ اے چہ دشتا کڈانا آتکا منی پیرک گورا۔ پیرک گورا دو چکرا، سیمی چکرا آتکا جہلا یک بازاریا، ہما بازارا بیتا بیمار۔ گڑا مردمانے گوشتا کہ من ابر ملا محمود کرا رسانے۔ آہاں تہتا کتا آورتا منی پیرک کرا رسانتا، گڑا منی پیرکا کہ ہستیں یک لوگے بستہ داتا دانکہ ہپت روچا توکئی بیتا۔ ہپتمی روچا منی پیرکا گوشتگی فجر نمازا من تو وانی او اگر من وفات کو گڑا منا یک ہستیں کوہ چیرا منا ہمے زمین سرا کنڈ بکن کہ یہ زمین نہ لوٹگے۔ ایشی را کنڈ کتگے، سیمی روچا کہ ہستیں منی بلکا واب دیتا شپا۔ او سئے سواراں ہسپاں پیداگاں چہ قبلہا آتکگاں ہمے قبرستانا۔ او ہمے قبرا چہ قبرا کہ درتکگاں، پدا سئیں سواراں روگائیں پد قبلہا۔ صحبا کہ منی پیرک اتکا داں قبر دپ پچیں، او واجہ ادا نئیں۔ او اینچکیں ہاکے ہم نہ رتکا، ہما شنک کہ لیٹینتگاں، بس ہاک ہچ نئیں، نہ گدے ہا، نہ ہاکے ہا۔ گڑا اشیا کہ استیں دعا ونتا، اشیا قرآن ونتا، او اشیا کہ استیں واجہ وابے آتکا کہ ما ہمدایاں، من گشتے شتگاں، پد کایاں ہمدایاں منی جاگہ بند۔ دو ہشتر چیا اولاکا گون بیتا۔ یکی سوار بیتا، پل جل بیتا، یکی ہم گون پل جلا، انچو آئی ہمراہ بیتا۔ چند وقتا اتکا و شتا۔ گڑا ملا محمود گوشگیں، کم سے کم مثلا ملا محمود ءَ چک غلام بیتا، 100 سال تو ملا محمود ءَ بجن، 100 اشی ءَ بجن، 200 سال تو یہ قصہ ءِ پرمانا چو زانتکاری و نزانتکاری بجن۔ یعنی مئے کرا ملا غلام ءَ گپ جتگاں، آ گوشگیں منی پت ءَ محمود ءَ گپ جتگاں۔ و ایشی ءِ چوناہا چک شے غلام رسول ایں۔ شے غلام رسول 1980 ءَ چہ رند بیران بیتا۔ غلام رسول، شے غلام رسول ءِ زیارت دشت کڈانا ایں کہ آ ایشی چک بیتا۔ و ایشی جند بنیاد ءَ کجے مردم بیتا، اے چیز زانگ نہ بی۔ البتہ اے گیشتر ہمے دمگاں تر و تابے کتا، دشت، کلاچ، اودا جیونی، ہمے تر و تاب ہمے علاقہاں بیتا ایشی۔ چہ بریکانی اے قبر زیارت کہ شے مرید ءِ نام ءَ زانگ بی، اے شے پیربخش نامیں مردے ءِ قبریں کہ آ اے علاقہ و دمگاں ترتا و گیشتر شے مرید ءِ نام ءَ زانگ بیتا۔ مردم ہمے سرپد بیتگاں کہ اے چاکری زمانگ ءِ شے مرید ایں، بلے ایشی ءِ زمانگ ہنی 1920 ءَ چہ رند اے مرد بیران بیتا، بزاں 1920 ءَ دک زندگ بیتا۔ تو آ چاکری عہد ءِ شے مرید 15می صدی ءِ مردمے۔ تو کجا 15می صدی و کجا 20می صدی، ایشی ءَ وہ مردمے ذہن ہم نہ۔ گڑا آخری گریڈ ءَ اتکا، چو معمولی تپی بیتا، گوشتگی وتی وسائت کتا، من وفات کناں، منا ہمے جاگہا جاہ و در بکن۔ اور جمعہ شفا منی قبر سرا بیا، یعنی منی حال گرگا۔ اے کہ وفات بوتا، جمعہ شپا اشیا دیتا، ماہکانے شپے دو ہشتر اتکا ہمے جاگہ سرا۔ اشیا گوشتا، منا کمے بیم اتکا، من شت نہ بیتگاں، یک لائٹے ہمے جاگہا اوشتاتا بیتا۔ پدا اشتران کہ پشت کتا، دوئیں اشتران مردم سوار بیتا، روگا بیتگاں۔ صحبا ملا محمود گوشگیں کہ من شتگاں قبر سرین پچیں، میت مان نے، خالیگیں قبرے۔ اے شے مرید ءِ اے ٹکانہ ءِ داستان اش ات۔ ایشی انچیں گپ جتگاں کہ چو وتارا ہما شے مرید ءَ ظاہر کتا۔ یک رندے انچو دگہ قصہ یے کناں کہ حاجی جامی ءِ ہمراہی ءَ سرداری ءِ دیوان ءَ شتا۔ حاجی جامی سردار ءَ لوٹائینتہ بیتہ، گڑا اے وتی ہمراہی ءَ اے مرداں برتا گوں۔ وہدے اودا چہ در اتکگاں، گڑا حاجی جامی و آئی ہمراہ جست کتگاں کہ شما چاکر ءِ شیہک دیتا؟ آہاں گوشتہ، نا، چاکر ءِ شیہک مئے زمانگ ءِ مردم نہ، چاکر ءِ شیہک 15می کرن ءِ مردم بیتا، ما کجا چاکر دیتا؟ گوشتگی ہمے سردار کہ انی ما ایشی کرا چہ پاد اتکیں، اے و شما دی؟ آہاں گوشتہ، ہو۔ گوشی ہرچیا چاکر ءِ شیہک نہ دیستا، چاکر ءِ شیہک ہمے مرد ءِ جند بیتا۔ آہی ڈول و ڈیل، آہی وڑ و پیم ہمے مرد ءِ وڑا بیتگ۔ گڑا مردماں گوشتہ، زاناں تو چاکر دیتا؟ گوشی، اناں، ما انچو اشکتا۔ تو اے گپا چہ مراد کہ آئیا اے چیزانی بارا سک باز جست پرس کتا۔ چاکر چونیں مردمے بیتا، ہانی و شے مرید ءِ قصہ چون بیتا، پرچا آئی گوما تقریباً انچو واقعہ ءَ بندوک بیتا۔ کسی شمارا جست بکن کہ گڑا اے ٹکانہ کجے؟ انی اے جاگہ گوشن نگور، گوادری نگور، اے مئے علاقہ ءَ گوشن۔ او اے جاگہ گوشن چب ریکانی۔ کوہ دیما ہمے ڈگاریں او اشی ٹکانہ کوہ دیمے ملا محمود ءِ لوگ ءِ پشتی وارا ہمے کوہ دیما شے مرید ءِ ٹکانہ ایں۔ چوناہا شے مرید ءِ بارہ ءَ مردماں آئی ءَ چہ باز جست پرس کتہ، پرچا کہ مردم ہمے سرپد بیتگاں اے ہما شے مرید انت۔ یک رندے یکے جست کتہ کہ واجہ ما اشکتہ شے مرید نہ مرتہ، مرگے ءِ دروشم ءَ بال کتگ ءُ شتہ۔ گوشتگی نا، اے درو دروگاں۔ شے مرید انسانے بیتہ، مرتہ شتہ۔ یک ریشے گوشنت سہرباد در کے مردم جان چو لف لف بی۔ سہرباد علاج ایں، دا مردم کاینت و عرض و فریات کننت۔ و آئی خیرات و سبرہ بہر کنن ہمے جاگہ۔ یکے گر ءِ خارست ءِ۔ اے دوئینانی واسطہ مردم ہر وقتا چند مردم اتکگنت، اللہ تعالی آہانی علاج کتا و بیتا۔ چند مردم، یکے سہرباد ءِ، یکے یعنی خارست و گر ءِ۔ یعنی اے گپ بیتگنت کہ وقتا بلوچاں واجہ خدایا را توار پر کتا، اول اللہ درکا نبل بخشتہ رب خاجت، ہمے گلزمین ءِ ریکاں، ہمے ٹکانہ ءِ ریکاں آکاں زیرنت۔ ہما جسما، ہما بیمار ءِ جاگہا چہ انی مشنت۔ ہمے آکاں۔ گوشنت کہ ادا ایران ءِ بارڈر ءَ ہمدا کہ دشت کور دریا ءَ ریچی، ادا جاگہ ءَ کمب حاجی جامی نامیں مردمے بیتا، یا گیشتر حاجی جامی ءِ گورا ہمدا شتگ و اتکا۔ گڑا یک روچے ہمدا یک بازیں کہیرے بیتا، مردمانی نندجاہ بیتا، منزلے بیتا۔ کہیر ءِ چیرا وپتہ بیتگ و دگہ کماشے اتکا، ایشی سرینا نشتا و چیلک ریسگا لگتا۔ اے مرد وپتہ بیتا، اچانک باہند کتگ و پاد اتکا و شعرے دپگال کنگا لگتا۔ گوشتگی کہ ہئے ہئے او دل تو ہانگلا ایکیم نہ بئے، ہئے ہئے او دل تو ہانگلا ایکیم نہ بئے، سکے چو سنگا و نسیحے چو آہنا، سکے چو سنگا و نکانٹے چو پمبہا، دائما چک پروشے پہ ما زمزیل مہپرا۔ چیلک ریسوکیں مرد کہ پشت نیمگا نشتہ بیتا، آئی گوشتا، شئے ہمے شعرا دوبر بگوش۔ چو چکی ترینتا، گوشتی، زاناں تو ہمدا اتئے؟ آئی گوشتا، واجہ ما ہمدا اتاں۔ گوشتی، آ ہیالی ات، اتک و شو۔ تو اے گپ ءِ مقصد اش انت کہ آئی ءَ گیشتر ہانی ءِ شعر پہ دل یاد بیتگاں۔ بازیں شعر یاد بیتگاں، تو مردماں جست کتا کہ ما ہمے سرپد بئیں یا ما ہمے اشکتا کہ ہانی ءَ 90 شعر پہ شے مرید ءَ پر بستا، شے مرید ءَ 90 شعر پہ ہانی ءَ پر بستا۔ گڑا گوشتی کہ نا، ہانی ءِ شعر ہم یکے، شے مرید ءِ شعر ہم یکے۔ اے دگہ درو رندیگاں بستگ۔ مثلاً ایشی انچیں گپ جتگاں کہ چو وتارا ہما شے مرید ءَ ظاہر کتگ۔